دے بابے دی کیا شان سݨاواں میں، حسنین دے بابے دی کیا شان سݨاواں میں، حسنین۔ دو چار اشعار مولا علی علیہ السلام دی شان دی تاکہ عبادت مکمل ہو جاوے۔ اس بعد بی بی the عظمت ہے، فضائل پڑھساں۔ اس کے بعد دو بین تے دو چار۔ آپ سارے ٻیٹھو، میݙے کیتے بہت سارا مجمع ہے، لیکن تھوڑی دیر میرا شیطان انشاءاللہ مولا میں سݨا کریں۔ کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی، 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 کیا شان۔ یہ گھر، یہ گلی، یہ محلہ علی کا ہے، شمس و قمر نجوم تجلی علی کا ہے، دیوار در درار و حقائق پہ غور کر، یہ سب بتا رہے ہیں کہ اللہ علی کا۔ بابے دی کیا شان سݨاواں میں۔ نعرۂ حیدری۔ کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ کعبہ وچ آمد ہوئی، کعبہ وچ آمد ہوئی، او عرشاں تے ہوئی شادی، او کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ کعبہ وچ آمد ہوئی، کعبہ وچ آمد ہوئی، او عرشاں تے ہوئی شادی، او کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ کیا شان سݨاواں میں حسنین۔ نہ بادشاہ نہ کوئی وزیر زندہ ہے، نہ بادشاہ نہ کوئی وزیر زندہ ہے، علی کے در کا مگر ہر فقیر زندہ ہے۔ علی کو چھوڑنے کا حشر دیکھ لے دنیا، ارے سقیفہ مر گیا لیکن غدیر زندہ۔ کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ معراج دی شب لوگے، او ہتھ پچھدن کیندا ہا، او معراج دی شب لوگے، او ہتھ پچھدن کیندا ہا، او تہوں ذات نبی خم وچ، تہوں ذات نبی خم وچ، شان سݨاواں میں حسنین دے بابے دی، کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس دل کو کہیں سکوں کی دولت ملی نہیں۔ ہمیں تو زندگی نے درس ہی یہی دیا، اس زندگی پہ لعنت ہے جس میں علی نہیں۔ بابے دی، کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ شب ہجرت کل کافر او حیران پریشان۔ او شب ہجرت کل کافر۔ وجہ کیڑھی؟ حیران پریشان۔ بستر تے محمد ہا، بستر تے محمد ہا، او جاڳا تاں ہے پورا علی۔ او کیا شان سݨاواں۔ نعرہ حیدری۔ بابے دی، کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی، کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ دھرتی نے آسماں سے کہا یا علی مدد، پھر آسماں نے جہاں سے کہا یا علی مدد۔ دیوار کب پھٹی ہے یہ کعبہ نے زور سے، مولا علی کی ماں سے کہا یا علی مدد۔ شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ میں کیوں نہ ذکر کراں او صبح شام علی مولا۔ میں کیوں نہ ذکر کراں او صبح شام علی مولا۔ میݙے دل کوں سکون ملدے، میݙے دل کوں سکون ملدے، او ہے مشکل ٹل ویندی۔ کیا شان سݨاواں۔ نعرہ حیدری۔ بابے دی، کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی، کیا شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ جو شخص محفل حیدر میں جا نہیں سکتا، جو شخص محفل حیدر میں جا نہیں سکتا، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا، علی کے بیٹے اجازت اگر نہ دیں اس کو، ارے کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا۔ حسنین دے بابے۔ جو شخص محفل حیدر میں جا نہیں سکتا، علی کے نام کا نعرہ لگا نہیں سکتا، علی کے بیٹے اجازت اگر نہ دیں اس کو، ارے کسی کا باپ بھی جنت میں جا نہیں سکتا۔ شان سݨاواں میں حسنین دے بابے دی۔ میں دشمن حیدر دا، او کائنات چ دید بھنوا۔ میں دشمن حیدر دا، کائنات چ دید بھنوا۔ او گھن سامݨے آ جیندا، گھن سامݨے آ کیا؟ او تارا وی ہووے کمی۔ حسنین دے بابے دی کیا شان سݨاواں میں، حسنین دے بابے دی کیا شان سݨاواں میں، حسنین دے بابے۔ علی کے نام سے چہرے پہ نور آتا ہے، جو نور آتا ہے دل کو سرور آتا ہے۔ زمانہ جس کو ستائے، ازل سے ٹھکرائے، علی کے در پہ وہ سائل ضرور آتا ہے۔ کیا شان سݨاواں میں، حسنین دے بابے دی۔ ہوں پچھدا ای او خیبر توں، او جیڑھا اڄ تئیں نئیں ولیا۔ پچھدا ای او خیبر توں، ہوں جیڑھا اڄ تئیں نئیں ولیا۔ جنگ لڑدا کیویں مظہر، جنگ لڑدا کیویں مظہر۔ ہو اللہ دا شیر جری، او کیا شان۔ حسنین دے بابے دی کیا شان سݨاواں میں، حسنین دے بابے دی۔